মনটা খারাপ করে বলেছে যে ভাই মন খারাপ মন ফুর্তি ঠিক আছে তোমার মনটা ভর্তি তোমার মনটা একদম কালা লইছে ইনশাআল্লাহ আই এম গুড ভাই ভাই বুঝ যাইতা না ইনশাআল্lah মিতা ممكن আশা আছে না لا مو عشان سنة ممكن كم شهر كم شهر 6 5 13 شهر بعد ما نمشي انت عارف انا منو انا شريك انت شايف شنو انت على طول كلام هذا 5 سنوات باترو انت لا هذا كلام هذا مو داخل مو قال هذا برا كلام كذاب انت اي مو كذاب صادق والله ان شاء الله سنة قدام سوا سوارو يلا ماشي ها ماشي انت مايرو انا عارف انت انا رو انت ما يدري انا فاكر شنو ما عرف ممكن هذا قرباني عيد عرف في قرباني يجي تاني عيد الاضحى انا رو بس هذا نفس الشيء هذا اول انا انت سوا سوارو هذا نفس الشيء انا هذا عيد الاضحى ما يجي تاني مرة انت ما يجي يجي برا شنو هذا على طول يجي يلا ها